نه وٺي وينداسين، هن کي سڌو مان پنهنجي لوڪ ۾، سورڳ لوڪ کان به مٿي، مان هن کي ڪٿي وٺي ويندم؟ شو لوڪ ۾ وٺي ويندم. ته ڏسو ڪٿائون ٻڌڻ جو ايترو مهتو آهي. پاڻ کي ڇا لڳندو آهي، جتي ڪٿا چالو آهي، ڇڏو بابا بورنگ نٿا وڃون، ائين چوندا آهيون. جتي ڀڄن هجن، ناچ گانا هجن، اتي منٽ ۾ پهچي ويندا آهيون، پر ڪٿا نه ٻڌڻي آهي. هڪ هڪ ڪٿا ٻڌڻي آهي، هڪ هڪ شبد ٻڌڻو آهي ۽ اهو شبد پنهنجي جيون ۾ ڪم آڻڻو آهي. انهن شبدن تي هلڻو آهي. ڪوئي توهان کي ملي ڀئي جنهن کي پرابلمس چالو آهن لائيف ۾، ڪنهن جو بزنس نه ويٺو هلي، ڪنهن کي پئسا نه ويٺا ملن ڪٿان، ڪنهن جي طبيعت ٺيڪ ڪانهي، ڪنهن جي شادي نه ويٺي ٿئي، ڪنهن کي ٻار نه ويٺو ٿئي، ها نه، ڪنهن کي کپي ڀئي مون کي شانتي کپي من جي، جيڪا اڄ سڀني کان مهنگي ٿي وئي آهي. ڇا ان کي ڏس ڏيڻو آهي؟ پهريون ته وڃي ڪنهن گروء کان نام وٺي اچو. جنهن جو نام ورتل آ اهي شانتي سان ويهي سگهندا. جنهن جو نام نه ورتل آ ڪيترو به ڪجهه به ڪرو، ڪيترا به اپاء ڪرو ڪجهه ٿيڻو نه آهي. گرو تمام ضروري آهي. گنيش ڀڳوان کي به گرو هيو، رام ڀڳوان کي به گرو هيو ته پاڻ ڀڳوان هيا. ڪرشن کي به گرو هيو. سڀني کي پنهنجو گرو ضرور هيو. ٿيو ائين. نارد مني کي چوندا ها، تون به گرو ٺاهي ڇڏ جلدي، تون به گروء کان نام وٺي ڇڏ. ته نارد ڪنهن جو پٽ هيو؟ ڪير ٻڌائيندو؟ برهما جو پٽ هيو. چوندو، مان برهما جو پٽ آهيان، جنهن سڄي ڪائنات ٺاهي آهي ۽ مان ائين ساڌارڻ ڪنهن کي به وڃي ڪري گرو ڪيان، اهو ته منهنجي پتا جو اپمان ٿيندو. ڏاڍو هن کي گهمنڊ هيو، ڀئي مان برهما جو پٽ آهيان، مان ڪيئن گرو ٺاهيان؟ ته گرو ٺاهيائين ئي نه. ڀئي سڀاڻي، سڀاڻي، ڪوئي اڃا مون کي لائق گرو نه مليو آهي. دير ڪندو وڃي، دير ڪندو وڃي ۽ ڊيلي ويندو هو ڪنهن سان ملڻ؟ نارائڻ ڀڳوان سان ملڻ ويندو هو. سڄو ڏينهن مک تي ڪنهن جو نالو هوندو هوس؟ نارائڻ، نارائڻ. اهو نالو به جام ضروري آهي. پاڻ کي به جيترو ٽائيم ملي پاڻ کي ڇا ويهي جپڻ کپي؟ نارائڻ، نارائڻ. هاڻي هن نارد مني ڇا ڪيائين، جيئن ويو وشنو ڀڳوان سان ملڻ ته هيٺ ويهندو هو، وشنو ڀڳوان ويهندا ها مٿي، ته هيٺ جيئن ويهندو هو ته هڪ دفعو نڪتو گهر کان ٻاهر ۽ وري ڪجهه ياد آيس، اري مان نارائڻ کان ته ڪجهه پڇڻ وسري ويس، هاڻي مان واپس وڃان ٿو نارائڻ وٽ. ته ايتري ۾ واپس آيو جڏهن ڇا ڏسي ته ماتا لڪشمي ڇيڻو کڻي ويٺي آهي. ۽ ڇا ويٺي صاف ڪري؟ فرش ويٺي صاف ڪري. ڪهڙو فرش ويٺي صاف ڪري؟ جتي نارد ويٺو هيو. ڇو ويٺي صاف ڪري اهو فرش؟ ڇو ته ان گرو نه ڪيو هيو. ويو وائڙو ٿي ويو. چي ماتا هي ڇا ويٺي ڪرين؟ تون ته اها زمين ويٺي صاف ڪرين جتي اڃا هاڻي مان ويٺو هوس. ته چيس تون نگهرو آهين، تون جتي ويهندين اها جڳهه ڇا ڪري ڇڏندين؟ اپوتر ڪري ڇڏندين. ان ڪري جتي تون ويهندين اسان کي اها جڳهه ڇا ڪرڻي پوندي؟ پوتر ڪرڻي پوندي، پوتر ڪرڻي پوندي ۽ صاف ڪرڻي پوندي. ته نارد مني ڏاڍو شرمندو ٿي ويو، چي مون کي ايتري اڪڙ آهي پنهنجي پاڻ تي، مان چوندو آهيان مان برهما جو پٽ آهيان ۽ مان گرو نه ويٺو ڪيان، پر هي ته منهنجو اپمان ويٺو ٿئي. مان جتي ويهان ٿو ماڻهو چون ٿا نگهرو آ ۽ اهو جڳهه ويٺا صاف ڪرن. هاڻي ته نارد ڪري پيو نارائڻ جي چرنن تي. چيس مون کي توهان هاڻي جو هاڻي ئي ڪوئي ڏس ٻڌايو مان ڪنهن کي گرو ٺاهيان. ته نارائڻ ڀڳوان ڇا ٿا ڪرن تون هاڻي هتان ٻاهر ويندين منهنجي گهر مان ٻاهر توکي جيڪو پهريون ماڻهو ملندو اهو تنهنجو گرو ٿي ويندو. اهو جڏهن نڪتو ته هن کي رستي تي ڪوئي ملي ئي نه. اتي هڪ ندي اچي وئي جتي ڇا بيٺيون هيون؟ ٻيڙيون بيٺيون هيون ۽ انهن ٻيڙين جي مٿان هڪ ڀائي بيٺو هيو جيڪو هيو مڇوارو. ڇو بيٺو هيو مڇوارو اتي؟ مڇيون ويٺو پڪڙي. ته نارد اتان لنگهيو، هاڻي پهريون پهريون ڪنهن کي ڏسندو؟ مڇواري کي ڏسندو. ۽ نارائڻ ڀڳوان ڇا چيو هيو هن کي؟ جيڪو پهريون ملي اهو ڪير ٿي ويو؟ تنهنجو گرو ٿي ويو. دل ۾ چئي ٿو مون کي مليو به ڪير آ؟ مڇوارو. مڇواري مان خوشبو ايندي يا بانس ايندي؟ بانس ئي بانس مڇين جي. ۽ هي ويچارو ته ويج هيو، مڇيون مڇيون کائيندو نه هيو. چي هي ڀڳوان هي ڪهڙو گرو ملي ويو، هن مان ته مڇين جي بانس ويٺي اچي. واپس ڀڄندو آيو. اچي ڪري نارائڻ کي چيس، بابا اهو ڪهڙو مون کي گرو ٻڌايو اٿئو، هن مان ته مڇين جي. بانس ويٺي اچي. چيس، ڪنڊيشن جي مطابق اهو ئي تنهنجو گرو ٿي ويو. مان توکي چيو سڀني کان پهرين جيڪو ملندو اهو تنهنجو ۽ وري تون پنهنجي ئي گرو لاء اهي اپشبد يوز ڪيا آهن. ڀئي هن مان بانس ويٺي اچي. معنيٰ هاڻي تنهنجي مٿان گروء جو گروء جي نندا جو ڪلنڪ لڳي ويو. سکمني ۾ ڇا چوندا آهن؟ جيڪو گروء جي نندا ڪندو اهو مها هتيارو. جيڪو گروء جي نندا ٻڌندو به اهو به دوشي آهي، اهو به پاپي آهي. جيڪو گروء جي مذاق اڏائيندو اهو به پاپي آهي. اهو پاپ ڪير به لاهي نٿو سگهي. ڪيترا به اسان پوڄا پاٺ، هون ڪريون پر گروء جو جنهن نرادر ڪيو ان کي ڪير به معاف نٿو ڪري سگهي. نارائڻ ڀڳوان اها ئي ڳالهه ان کي سمجهائينس ٿا. ڀئي تو پنهنجي گروء جي ڇا ڪئي آهي؟ نندا ڪئي آهي. ته چيس هاڻي هن جو به ڏس ٻڌايو. چيس هن جو ڏس به تنهنجي گروء وٽ ئي اٿئي. چيس معنيٰ هاڻي اهو منهنجو گرو ٿي ويو مڇوارو؟ چيس ها اهو تنهنجو گرو ٿي ويو. بولو گودري واري. ڏسو ڀڳوان جي ليلا ڀڳوان ڪيئن ڪندو آهي. ڀئي ڪيئن پنهنجي ڀڳت کي صحيح رستي تي موڪلندو آهي، ڪيئن ان کي سيکارندو آهي، هڪ هڪ ڳالهه ان کي سيکارندو آهي. ڀئي نارد تون گرو ته ٺاهيندين پر پوء وري گروء سان نڀائجين. ڪڏهن پنهنجي گروء جي نندا نه ڪجين، ڪڏهن پنهنجي گروء لاء ڪجهه ابتو نه چئجين، ڇو ته اهو دوش لهڻ وارو نه آهي. نارد سکي ويو، چي ٺيڪ آ بابا، مڇوارو منهنجو گرو ٿي ويو. وڃي ڪري پڇيائين. وڃي ڪري پڇيائين مڇواري کان، ان کي سڄي ڳالهه ٻڌايائين. چيس ڀئي مان توکي ڏٺو، مون کي لڳو تون بانس وارو آهين، مان وڃي ڪري نارائڻ کي چيو، هي ڪهڙو بانس وارو گرو آهي، هاڻي منهنجي مٿان دوش لڳي ويو آهي. هاڻي تون ئي مون کي ان جو ڪجهه سليوشن ٻڌاء. هاڻي هن جي ڀاشا اهو مڇوارو سمجهي ئي نه. بولو بابا ارداس رام. اهو بڙبڙ ويهي ڪري نارد ۽ اهو سامهون وارو چئي پتا نهين ڪيا بول رها هي ميري ڪو تو اس ڪي ڀاشا سمجهه ئي نهين رهي هي. سمجهي وئي شايد ڏاڍو ٿڪي ويو آهي هن کي چوانس ٿو ٿورو آرام ڪر. چيس هڪ ائين اشاري ۾ چيس ڀئي ادھر تم سو جائو. نارد چئي اهو ئي شايد سليوشن آ، اهو ئي ڏس آ. اتي سمهي پيو، ٿڌي ٿڌي هوا، ها نه، ندي هئي اتي، ٻيڙيون هيون، تمام سٺو موسم لڳو پيو هو. نارد کي اتي تمام سٺي ننڊ اچي وئي ۽ ننڊ ۾ ڇا ڏسي، ڀئي الڳ الڳ جوڻ ۾ جنم ويٺو وٺي. نانگ ٿي ويو آهي، ٻلي ٿي ويو آهي، اٺ ٿي ويو آهي، هاٿي ٿي ويو آهي، ڪاڪروچ ٿي ويو آهي، ڪيڙو ٺهي ويو آهي. ڇا ويٺو ڏسي؟ 64 ڇا چوندا آهن؟ 64 ها نه 64 لک جوڻيون ويٺو ڀوڳي. ها 84 ها 84 لک جوڻيون ڀوڳي ويٺو. ڏڪي ويو اٿي ڪري. ان جي پيري پيو گروء جي، ڀڄندو ويو نارائڻ وٽ. چيس، نارائڻ اهو ڇا هيو؟ مان سپنو ڏٺو، ان ۾ مان ڇا ويٺو ڀوڳان؟ 84 لک جوڻيون ويٺو ڀوڳان مان. هاڻي مان ڪيڙو ٺهي ويوس، اٺ ٺهي ويوس، نانگ ٺهي ويوس، الڳ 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 الڳ. چيس ٿو، اها تنهنجي گروء جي مهما ٿي. ڇو ته تو گروء جي نندا ڪئي، توکي 84 لک جوڻيون ڀوڳڻيون هيون. پر هن ويچاري گرو ڇا ڪيو آ، ننڊ ۾ ئي تنهنجون اهي سڀ جوڻيون پوريون ڪري ڇڏيون اٿئي. بولو بابا هرداس رام صاحب ڪي جئي. گرو ڏسو ائين ڪندا آهن. گرو هوندو ته اسان جي پيڙا سپني ۾ ئي ختم ڪري ڇڏيندو، اسان کي اها پيڙا ڀوڳڻ نه ڏيندو. ڏاڍو خوش ٿي ويو، چي اڇا مون کي 84 لک جوڻيون ڀوڳڻيون هيون پر هن گروء مون کي ڏس ڏنو ننڊ ڪر ۽ سپني ۾ هن منهنجون 84 لک جوڻيون ڀوڳائي ڇڏيائين مون کان. وڃي ڪري ان گروء جي پيرين پيو. چيس واقعي تون پهتل گرو آهين، ڀلي تون مڇوارو آهين ته ڇا ٿي پيو، ڀلي تو مان بانس اچي ٿي ته ڇا ٿي پيو، پر تون منهنجو گرو آهين. اتي وري ان مڇواري جي پيرن ۾ ڪري پيو، ڀئي تو مون کي 84 لک جوڻيون ڀوڳڻ کان بچايو. ۽ ايتري ۾ ڇا ٿيو، جيڪو مڇوارو هيو، اهو ڇا بڻجي ويو؟ شو ڀڳوان بڻجي ويو. شو ڀڳوان ئي مڇواري جو روپ ڌاري آيو هو ۽ شو ڀڳوان ان کي چيائين، تنهنجو جيڪو گهمنڊ هيو نه ڀئي مان ڪنهن کي گرو نه ٺاهيندس، اهو اسان کي پهريون تنهنجو گهمنڊ لاهڻو هيو. ۽ ان کان پوء شو ڀڳوان ان جا ڪير ٿي ويا؟ گرو ٿي ويا. بولو بابا هرداس رام. بولو گودڙي واري گهنشام ڪي. هوئي هوئي سهڻو لڳي ٿو. هوئي هوئي پيارو لڳي ٿو. هوئي هوئي سهڻو لڳي ٿو. هوئي هوئي پيارو لڳي ٿو. ستگر بابا هردس رام ستگر بابا ڪيلا رام ستگر بابا هردس رام ستگر بابا ڪيلا رام ڪهڙي مان تعريف ڪيان ڪهڙي مان تعريف ڪيان هوئي هوئي سهڻو لڳي ٿو هوئي هوئي پيارو لڳي ٿو ستگر بابا هردس رام ستگر بابا ڪيلا رام ڪهڙي مان تعريف ڪيان ڪهڙي مان تعريف ڪيان جيڪو توسان اکڙيون ملائي نظر نٿو توتان هٽائي جيڪو توسان اکڙيون ملائي نظر نٿو توتان هٽائي ڪهڙو الائي جادو اٿئي هر دلڙي تي قابو اٿئي ڪهڙو الائي جادو اٿئي ڪهڙي مان تعريف ڪيان ڪهڙي مان تعريف ڪيان هوئي هوئي ڏاڍو وڻي ٿو هوئي هوئي سهڻو لڳي ٿو هوئي هوئي ڏاڍو وڻي ٿو هوئي هوئي سهڻو لڳي ٿو ستگر بابا هرداس رام ستگر بابا ليلا رام ڪهڙي مان تعريف ڪيان ڪهڙي مان تعريف ڪيان قسم سان تون ڏاڍو وڻين ٿو تکا تير دل کي هڻين ٿو قسم سان تون ڏاڍو وڻين ٿو تکا تير دل کي هڻين ٿو ڪهڙو الائي جادو اٿئي هر دلڙي تي قابو اٿئي ڪهڙو الائي هر دلڙي تي قابو اٿئي ڪهڙي مان تعريف ڪيان هوئي هوئي ڏاڍي وڻي ٿي هوئي هوئي سنگت وڻي ٿي هوئي هوئي ڏاڍي وڻي ٿي هوئي هوئي سنگت وڻي ٿي جتي تاڙيون وڄائي ٿي هٿن کي ڇاتي گهمائي ٿي جتي تاڙيون وڄائي ٿي هٿن کي ڇاتي گهمائي ٿي ڪهڙي مان تعريف ڪيان ڪهڙي مان تعريف هوئي هوئي ڏاڍو وڻي ٿو هوئي هوئي پيارو لڳي ٿو ستگر بابا هرداس رام ستگر بابا ڪيلا رام ڪهڙي مان تعريف ڪيان ڪهڙي مان تعريف ڪيان هوئي هوئي ڏاڍو وڻي ٿو هوئي هوئي پيارو لڳي ٿو جيڪو بابا جو ديوانو آهي نچي ته ڏيکاري جيڪو نٿو نچي سگهي اهو جيڪو نٿو نچي سگهي اهو جيڪو بابا جو جيڪو بابا جو ديوانو آهي جيڪو بابا جو پروانو آهي ڌن بابا هرداس نام سڀئي چئو ننڍو وڏو ٿو نچي ڏاڍو خوش ٿو لڳي.